بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ پاکیں ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکی۔ لا اقسم بیوم القیامة۔ چو نہ انت کہ شما گمان کتگ، منا سوگندیں قیامت روچے۔ ولا اقسم بالنفس اللوامة۔ چو نہ انت کہ شما گمان کتگ، منا سوگندیں میاری کنوکیں نفسے۔ ایحسب الانسان ان لن نجمع عظامه۔ زانا انسانا ہمے گمان کتگ کہ ما ہچبر یکجاہ نہ کنیں آئی ہڈاں؟ بلی قادرین علی ان نسوی بنانه۔ پرچی نہ؟ مارا واک و قدرت ہستیں کہ برابر بکنیں آئی لنکک بوگاں۔ بل یرید الانسان لیفجر امامه۔ بلے انسان ء واہگ ہستیں کہ گناہ بکن وتی دیمے پہکیں زندگی ء۔ بزاں آ وتی پہکیں زندگی ء گناہ و نافرمانی ء تہا گوازینگ لوٹیت۔ پمیشا قیامت ء انکار کنت، تاکہ آئی ء نافرمانیانی دیما ہچ وڑیں بند و دیوالے پشت مکپیت۔ دے اگر قیامت انکار مکتیں، ہچبر گناہی نکت۔ بلے پہ ہمے قیامت ء انکار کنت، آخرت روچا انکار کنت کہ لوٹیت کہ وتی پہکیں زندا گوں گناہ بگوازینیت۔ یسأل ایان یوم القیامة۔ جست کن کہ کدینیں قیامت روچ؟ ہچ سدا نہ انسان پہ ہمے کہ قیامت سرے ایمان و یقین و باور نیستیں، پمیشا دیمی پہ گناہاں داتگ و ہچ سدا نہ و جست کن کہ کدینیں قیامت روچ۔ فاذا برق البصر، وہدی کہ چم کورناک بنت، کم بینای بنت۔ وخسف القمر، و بے روژن بی ماہ۔ وجمع الشمس والقمر، و یکجاہ کنگ بنت ماہ و روچ۔ یقول الانسان یومئذ این المفر، گوشیت انسان آ روچا کہ کجیں تچگ جاہ؟ اودا ہم انسان لوٹی کہ ہنچو کہ دنیای تہا تتکگ و چہ اللہ آیاتانی دیما تتکگ و وتی چیر داتگ و نیمونی کتگ، اودا ہم لوٹی یا نیمونی بکنت و بتچیت یا جاہے وتا چیر بدات۔ کلا لا وزر، ہچبر چو نبیت، ہچ میار جاہ نیستیں۔ اودا دگہ میار جاہ و پناہ جاہ و تچگی جاہے اودا نیستیں۔ وزر کوہ و کلات گوشنت کہ مردم اودا پناہ بی۔ اودا دگہ ہچ کوہ و کلات و برزیں جاگاہے نی کہ تئی انسان اودا بروئے میار بئے و چیر بئے۔ کلا لا وزر۔ الی ربک یومئذ المستقر۔ تئی پروردگار نیمگا انت آ روچا مننجاہ۔ ینبأ الانسان یومئذ بما قدم وأخر۔ آگاہ کنگ بی، سہیگ و سرپد کنگ بی انسان آ روچا ہرچی کہ آئی پیش گپتگ و ہرچی کہ پش گپتگ۔ بل الانسان علی نفسه بصیرة۔ بلے انسان چہ وتی کتگیناں زبر سہیگ و سرپد انت۔ ولو القی معاذیرہ۔ توریں درشان بکن وتی عذراں، وتی نیموناں، وتی بہانیاں بیری۔ بزاں آ روچا آ وتا انسان ستر بے میار کنگ کوششا بکن، اے آئی کارا ندنت، پرچی کہ دنیای تہا آئیا تچکیں راہ بابتا زبر آگاہی بیتگ، بلے نزرتگی۔ گڑا اودا ہچ نیمون و عذرے اودا قبول کنگ نبیت و منگ نبی اللہ کرا۔ صدق اللہ العظیم۔